على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا عليم يا حكيم رب زدني علما وارزقني فهما. قال الله تبارك وتعالى في شان حبيبه المصطفى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين وشفيع المذنبين وقائد الغر المحجلين. لا إله إلا الله محمد. الحمد لله الحمد لله الذي فضل أصحاب النبي بعد الأنبياء والمرسلين. والصلاة والسلام على حبيبنا وحبيبه سيدنا وشفيعنا وحبيبنا محمد سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا. ذلك الفوز العظيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڄي جماعت سڳوري وڏي آواز سان صلات شريف پڙهايو. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. عزت ۽ احترام جي قابل علماء ڪرام، ۽ پيارا مسلمان سني ڀائرو، عزيز دوستو! سردار دو جهان جي پياري صحابي، ڪاتب وحي امير المؤمنين، خليفة المسلمين خال المؤمنين حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه جي عرس مبارڪ جي سلسلي ۾ هيء ڪانفرنس تحريڪ عشق رسول صلي الله عليه وسلم جي طرفان اسان جي عظيم مجاهد اهل سنت و جماعت جي عقيده جي لا شب و روز ڪوشان. منهنجي مراد مجاهد اهل سنت عاشق رسول حضرت علامه مولانا سائين محمد سميع قادري. الله سائين سائين کي خوش ڪري مون کي هن پروگرام ۾ اچڻ جو حڪم ڏنئين. پروگرام جي موضوع کي ڏسندي دل ۾ ڏاڍي خوشي ٿي ۽ اها چاهت ڪافي وقت کان هئي به آهي به. ته اهل سنت و جماعت وارا هر هڪ نبي ڪريم جي صحابي جي عرس کي ملهائن، انهن جي يادگار کي تازو ڪن. الله تعاليٰ سائين کي اها سعادت نصيب ڪئي جو اهڙي عظيم الشان ڪانفرنس رکرائي اٿس. حضرت امير معاويه جي متعلق بحث ڪرڻ کان پهريان، قرآن شريف مان جيڪي پيارا الفاظ مون پڙهيا آهن، برڪت حاصل ڪرڻ جي لاء انهن جو ترجمو ٻڌو. الله سائين فرمايو ته والسابقون الاولون من المهاجرين والانصار. سبحان الله تي پابندي ڪونه اٿو. سڀئي زور سان چئو سبحان الله. ريفريشمينٽ به تيار آ. اسان واري سائين رکي آ پر هاڻي ته تقرير شروع ڪئي اٿم. انشاء الله تعالي فراغت کان پوء لاڳيتو گڏجي ريفريشمينٽ ڪيون ٿا. الله سائين فرمايو ته سبقت ڪندڙ، سبقت عربي لفظ آ، سنڌيء ۾ چئون ته اڳرائي ڪندڙ، پهل ڪندڙ، پهرين نمبر تي هن. ان جو هڪڙو ترجمو اهو ٿيندو جي السابقون مبتدا الاولون خبر ته. ۽ جيڪڏهن موصوف صفت وارو ترجمو ڪجي پوء معنيٰ ٿيندي والسابقون الاولون من المهاجرين والانصار. اهڙا اڳرائي ڪندڙ جيڪي پهريان. مهاجرن ۽ انصارن مان ٻن مديني جي مير جي غلامن جي جماعتن کي الله بيان ڪيو. هڪڙا مهاجر، ٻيا انصار. اهي شيون هاڻي توهان کان لڪيل ڪونهي، سمجهه ئي سمجهو ٿا ته مهاجر ڪير، انصار ڪير. ۽ ٽين جيڪا جماعت آ، والذين اتبعوهم باحسان. ۽ اهي مديني جي مير جا غلام، جن انهن انصارن ۽ مهاجرن جي احسان سان تابعداري ڪئي. منهنجا مولا ذڪر پيو ڪرين انهن کي ڏيندين ڇا؟ الله سائين فرمايو رضي الله عنهم رضي الله عنهم الله انهن کان راضي ٿي ويو. رڳي مان راضي نه، ورضوا عنه، اهي منهنجي محبوب جا غلام الله کان راضي ٿي ويا. مولا صرف راضي، ٻيون به ڪجهه نعمتون ڏيندين. ٻڌو! الله تعاليٰ ڇا فرمايو؟ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ. هڪڙا ماڻهو ڇا چوندا، هر صحابي نبي جنتي جنتي نه چئو. جنتي جي توهان کي ڪيئن خبر پئي ته جنتي؟ اسان جو ته اسان کي خبر پئي قرآن مان. جاڳو ٿا. قرآن ڇا ٿو چوي؟ ٽئي جماعتون مديني جي مير جون، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ. اهڙا باغ تيار ڪيا اٿمان. جن جي هيٺان نهرون ٿيون وهن. گهڻا ڏينهن مولا هوندا انهن ۾، خالدين فيها ابدا، هميشه هميشه، ذلک الفوز العظيم، اها وڏي ڪاميابي آ. عمومي طور تي ڏٺو وڃي ته انهن صحابن ۾. حضرت امير معاويه به شامل آ. الله تعالي جي ذات بابرڪات مهاجرن، انصارن.